وم سپارہ دریم رکو سورہ مائدہ دیارلسم رکو وم سپارہ دریم رکو سورة المائدہ دیارلسم رکو بسم اللہ الرحمن الرحیم یا ایها الذین آمنوا اے ایمان والو لیبلونکم اللہ ضرور با اللہ تاسو ازماو کئی بشیئن پیوشیز من الصید دخکار تنالوه ایدیکم چه تاسو لاسونا بهم ورسی ورماحکم او دی تاسو نیزی بهم ورسی لیعلم اللہ چه اللہ تاسو تا پیچان درو کی من یخافوه بالغیب سوک پنلی دو اللہ یر لری فمن اعتدى بعد ذلك پس سوک تجاوزو کی دین رست فلہو عذاب علیم دلر درد والا عذاب دے یا ایو الذین آمنو اے ایمان والو لا تقتلوا الصید وانتم حرم تاسو اخکار مکوئی پدا سے حال کے چھے احرام کے ومن قتلہو منکم متعمدا سوکم چھے اخکار قتل کی فقصر فجزاء مثل ما قتل من النعم پس دا اغی بدل بداوی چھے اغی پشان زناور باور کوي یحکم بیہی چھو حکم کئی پدے سر زوا عدل منکم لستاسو ندوا مضبوط سڑی حدیم بالغ الکعبہ قربانی چورسی کعبے تا او کفارت طعام بمساکین یا با کفارہ کی مسکنانو تا خوراک ورکوی او عدلو ذالک سیاما لیزوقا یاد دیپ برابرتیا سر بروچینی سی لیزوق لپار دے سوسکی وبال امری دخپل کار انجام عفا اللہ عما سلف اللہ معاف کرل آغا چتیر شو ومن عاد فینتقم اللہ منہ او سوک چراو گرزنو غنب بدل اللہ اخلی واللہ عزیز ذو انتقام اللہ غالب بدلا خستن کہدے احل لکم سید البحر تاسو دے پار دریا بخکار حلال دے وطعامه او دے خوراک متاع لکم ستاسو سامان وللسیارت او دا مسافر فائدے دے پارا وحرم علیکم او حرام دے پستاسو باندے صید البر دا وچ اخکار ما دمتم حرمت رسوچ تاسو احرام تڑلوی واتقوا اللہ الذی ویرے اللہ اغزاتنا الیہ تحشرون کم ذات طرف دا بچتا سو گرزے جعل اللہ الکعبۃ البیت الحرام اللہ وگرزولو ادب والکور کعبہ لپار دا خلق قیاما للناس لپار دا خلق دا پاتا کی دو دا قیام زگے والشہر الحرام او حرمت والے میاشتے والہدیہ او دا قربانی زناور والقلائد اغا چپ مریو کے پٹیوی ذالک دال تعلمو لپار دے چتاو سے یقین وشی ان اللہ بے شک اللہ یعلم علم لری ما فی السماوات وما فی الارض پا آغا سبان دے چپا اسمانونو کی دے او پا آغا سبان دے چپا زمکو کی دے وان اللہ بکل شیئن علیم او اللہ پا ہر یوشیز بان دے علم لری اعلمو پوہ شیئن اللہ بے شک اللہ شدید العقاب سخت عذاب والدے وان اللہ غفور الرحیم او بے شک اللہ بخون کا مہربان دے ما علی الرسول الا البلاغ رسول پزیمان دے مگر حکم رسول واللہ یعلم ما تبدون وما تکتمون اللہ تا علم دے سچ تاسو خایا و سچ پٹوئے قل اے محبوبت ورتو فرمائے لا یستوی الخبیث من الطیبے نشی برابر دائے گندل پاک و سرا ولو اعجبک کثرت الخبیث اگر چدا گند کثرت تاسو حیران کی واتقوا اللہ اللہ نویرے گیا اولی الالباب اے عقل والو لعلکم تفلحون لپارد دے چ تاسو کامیاب شے